Fotoasî sunar. Şurada var. Bijî Sabrî. Belê şoreşa Cesî. Şoreşa Cesî serxwetra çavê bi Kosovê. Serxwetra xêr hatina hemî misafira. Serxwetra Sabrî û sergovendiya wî. Serxwetra xêr hatina hemî misafira Tirkiyeyê gelek spas. Belê şoreşa Saadî. Şoreşa Sabrî. Serxwetra sergovendiya xwarzê xwe û serxwetra temamê misafira. Çavê bi Kosovê Tirkiyeyê her bijî Sabrî. Şoreşa Şoreşa Xwedê Sovê Serxwetra Ebdê Serxwetra Silêman Ebdirehman Temamê misafira ser û binê govendê Şoreşa Xwedê Sovê Ebdê li Iraqê ji bidê heta Iraqê silav û rêz Serxwedina Serxwetra Çavê Kosovê Serxwetra temamê misafira Tirkiyeyê gelek spas herkes. Hola, hola, hola. Şoreşa Cewzer Şoreşa Cewzer serxwetra Geçaxa Hevalê wê Serxwetra Geçaxa Hevalê wê Tirkiyeyê her bijî. Hare hare hare. Her bijî Sabrî. Her bijî Cesîm. Hey! Sabri. Şobaşa Sabri Sefatra Xorsi Xosir Bimecedi. Sefatra Firhatra Hami Musafira. Şobe Diko Sabe. Serevine Gomedi. Kityari gele spas. Her bici Sabri. Her bici Mame Sabri. Şabaşa Cevzat سب خاطره گچا خواه و حواله می سب خاطره گچا خواه و حواله می دیگری هر بشی. Şaba şaba Mustafa Mustafa 100 milyon sen fatra çabuk bir Mustafa. Sen fatra fatra Habib Mustafa. Biraz bayna bir Mustafa. Dişa şaba şaba Mustafa Mustafa. 100 milyon sen fatra fatra Habib Mustafa. Ser bile gomende. Tamam Mustafa. Dikeri her bir şey Mustafa Mustafa. چاکی دیگه شما سب خاطرات سب ببینه گمانده خیراتنا همی مسافرا چاوه تیکو صافه دیگه هر بشی. شباشا خوازاوه شباشا خوازاوه سب خاطرات چاوه تیکو صافه سب خاطرات خیراتنا همی مسافرا چاوه تیکو صافه همی مسافرا دیگری گل سپاس هر بیشی خوزبان صافه هر بیشی صابری هر بیشی هر دو صابری. هر دو صابری و سر دوبنگه وارا ماشی. Şabaşa Şavker. Serxatra Serobinin Kumadi Habib Musafirati Diyari Herbişi. Şabaşa Sabri Tabi ne sergüvendiye دی. Şabaşa Sabri Sefatra Çabe bir musabe Şabaşa Sabri Disa 5 milyon Sefatra sergüvene güvendi. Khairatına Habib Misafira sergüvene güvendi. Özellikle Sefatra Korci Sabri sergüvendiyeyi Çabe bir musabe iki hepsi. شباشا مراد آجار سفخاطر عبدالرحمن و پیرکاری مغان دواتی دیگر همیشه. شباشا مامن زمایی سفخاطر فیصل سفخاطر فیصل آقا خیر حقنایی شوید حتی چونکی گرد خیر بیستر شوا سفخاطر فیصل آقا خیر حقنایی گرد خیر بیش دیگر گرد سپاس. Hey, تماشا چیا زاده سرخطرات خدا هستی شباشا چیا زاده سرخطرات خدا هستی دیگری سپاس برای شباشا چیا زاده سرخطرات سلمان جزیری تابی هدایت شباشا چیا زاده یه نوعی سرخطرات سلمان جزیری گلک تیلی سرچابا دیگری سپاس شباشا جازاده سبخطرا سلمان جزیری سبخطرا سلمان جزیری بجرگل سپاس بله شباشا جازاده سبخطرا سلمان جزیری سلمان جزیری زنده برد شباشا جازاده سبخطرا سلمان جزیری بجرگل سپاس هرمیسی حسابی حسابی چاچوی چاچوی سلامت شباشا عثمان سبتنا مبقى منال جمعة دوي جنجل الاسفاس بلے شباشا شباشا سرکشی نمد ساقی سب مجرى سب قدرہ خود خصبی و جمعة دوي و سب قدرہ سرمینی کمد که حضر حمی مسافرہ جنجل الاسفاس هر بیجی سرکش شباشا عثمان سب قدرہ سب سحر ومنفع الجماعة المباركة حمد شهر بصابة كتير هالشيء بس شباشا سرکش مبارك صابري صاب مجرى صاب قدرة وخير قدرة حمد مسافرة صابة بصابة كتير هالشيء Thank you. Savê Sefadra Çiya Xwe Xeticerî Hermişî. شباشا كبرى سفاترا من القبان سفاترا سنة من القبان فرهاد رحمي مسافرة هرمش سفاترا مصطفى فاصلي هرمش. شباشا مصطفى شباشا مصطفى سفاترا فرهاد رحمي مسافرة حمية سفاترا شباشا مصطفى من خيرات رحمي مسافرة تجري هرمش. دیسا شباشا مصطفى سفاترا سر من القبان سفاترا فرهاد رحمي مسافرة تجري هرمش. هرمش يوسف هرمش. سرکش هرمیش صابی ساعت خوش هرمیش قرار صابی سلامت. خاطر خوارزی خاص ابریم سر مبندوی و یا سردار تجاری همیش. شباشا صبری، شباشا صبری، صبری سر خاطر خارجی خاص صبری و سرگوبندی. شباشا صبری دیسا صبری، سر خاطر خارجی خاص صبری و سرگوبندی و سر خاطر سردار حاجی سرحان و جماعت دوا که گری گری سپاس هرمیش صبری. شباشا خاص آقای سر خاطر خود و آسی و سرگوبندی گری گری. برچی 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 canım برچی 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 canım برچی شما سر درسی، شما سر درسی، دستی من ما دستی، دستی من ما دستی، دگو اختر با خاصی، دگو اختر با خاصی. وای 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 وای. چپ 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 چپ. اصابی کجا اصابی. صبری صبر سرقطرا خارزیخان صبری سرگوبندی سرقطرا سردار حاجی سرحان و جماعت دیگر همیش. چپ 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 چپ. هی هی. Oh, Serdarê Hacı Serhan. 100 milyon ser xatira çavê Pîr Tamamı misafiran. Xêr hatina hemî misafira tî spas her bijî Serdar. Şebeşe Xelata Zavê Ozan. Ser xatira tamamı Gobende hemî çavê Pîr Musavê. Şebeşe Xelata Zavê Ozan. Ser xatira Mêrê xwe Abdurrahman. Diyarı gele spas her bijî. Değişim lojistike Sefatra mola Deşya Dovat valsa kerem Gideri hemşe Şabaşa Hozan Sefatra Abdurrahman. Jixara Mevlidan Jixara Selamat her birisi. بله شباشا جنگیز حیشتی سرگیز گمده سفاترا چه بی مصابه خیر حضر حمی مسافرا اینجا سپاس. Bye. حکومت سفر مسافر اشتوی نزدیکاتی گلک لگی سر چوا جدی گلک سپاس. شباش سامی سفر مختار و سرگوبندیایی سفر مختار و سرگوبندیایی که درگل سپاس هنوسی سامی دیسا شباش سامی سفر مختار و سرگوبندیایی که هاتنا همی مسافران جماعت گوبندی حمیه شبه بیدو سامی دیگر همیشه. شباش اردوغان شباش اردوغان لوجستیک سفر را بینه گوبنده سفر را چمه تو صابه که هاتنا همه مسافران که دیگر سپاس. شباش سامی سفر را زکیش بده حتی آلمان گل خیر سلامت هدی سر جواب که دیگر سپاس. شباشان اسماء زاده سربست سفر را خیراتنا همه مسافران گلک پیوه سرچما مسافر اشتیو نزدیک هاتی دیسا شباشان اسماء زاده سربست سفر را تمام مسافران سفر را جماعت سره گوبنده دیسا شباشان اسماء زاده سربست سفر را تمام مسافران دیگر گل سپاس. شباشان شباشان سفر شریف سفر اصحاش به حتی آلمان گلک سلامت هاتی شباشان دقیقا صاحب سفر مالکان خواهمیا شباشان جا صاحب سفر خیراتنا دنس یعنی که به سر چما که گرگل سپاس همیشه. شباشان دقیقا صاحب سفر سروبینه بغل خیراتنا همه مسافران چمن دیگه صاحب دیگر گرگل سپاس. شباشان رئیسیم لوجستیک سفر سروبینه بغل خیراتنا همه مسافران دیگر گرگل سپاس. آمده آمده پایتخت کردانه.